ኣቦ ነመስግነካ ኣለና ብጎይታ የሱስ ክርስቶስም ምሳና ስለ ዘለኻ ናይ ቃልካ ደገብ ዝቦታ ስለተኸፍተ ምስትውዓል ስለ ዝኸውን ሰምዖ ዘበለ ስለ ዝርድኦ ተመስገን ብስም ክርስቶስ የሱስ ኣሜን። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ተኣት ዘለኹም ታንክ ዩ። ትማሊ ዝነበረና ግሩም ዝኾነ ኣገልግሎት ርኦ ነይረ ብኣሽሓዲ ቁፀሩ ሰባት እዮም ሪኦሞ ኮመንትኹምን ቁርኩርኦ ጀሚረ ነይረ ብዙሕ ሰብ ከም ተባረኸ በፂሐ ዮ። ኣምላኽ ብሓደ ሰባኻይ ብሓደ መምህር ብሓደ ስከት ብሓደ ትምህርቲ ብሓደ መዝሙር ብሓደ ኣገልግሎት ከም ተሓጎሶ ከመይ ጌርካ ትፈልጥ? ኦኦ መንፈስ ቅዱስ መፅኡ ተሓጒሱ ለብ ሰማይ ዘሎ ቦ ይኮነን ዝብለካ ከመይ ገይሩ ሓደ ገልጋሊ ነገልገልቲ ዝምህሮ እዚ ኢንፋክት ካብኣቱ ደድኒኡ ኣገልግሎት ይሲ ፅቡቕ ናይ ደሎ ኣይፅቡቕን ከመይ ገይሩ ይፈልጥ ተልካ ኣምላኽ ከም ተሓጎሰ ብኣገልግሎትካ ትፈልጥ ህዝቡ ተተሓጒሱ እዩ ህዝቡ ተተሓጒሱ እዩ። ማሕበር ኣምላኽ ኣካል ክርስቶስ እያ። ክርስቶስ ርእሲ እዩ። ርእሲ እንድሕር ተሓጒሱ ኣእዳው ከጣቕዓ ኣእጋር ክዘላ ልቢ ፍንሕንሕ ክትብል እያ ትረአ። እምበር እሱ ጥራይ ተሓጎሰለይ ክሳብ ጥራይ ተሓጎሰለይ ኢልካ ኣእዳው ሰቢርካ ኣእጋር ከርቲምካ ማዓናጡ ናይ ሰብ ጎታዊትካ ኩሊት ናይ ሰብ ኣውፂኻ ርእስ ጥራይ ተሓጎሰለይ ተልካ ሲ ቀቲልካ ዮለኻ ነቲ ርእስ ብለክ ኣይከውን እዩ ኖ ወይ ሶ ገለገለም ከም ድሎ ጎይታ ጥራይ ተሓጎሰለይ ትርእሲ ተኣካልከ ናበይ ወይ ንጎይታ ኮ የፍቁር እየ ንምእመን ግን ንገለገሊኦም ንገብርዎ ግን ከምኦን ኣካል እዮም ንሶም ኣካል ተፍቂርካ ርእስ ተፈቅር ኣካል ተፀሊእካ ርእስ ፀል በቂ ንዓይ መፂኻ እንታይ ይበለ ንመሲልካ ካብዛ ክሳድካ ንላዕሊ ብጣዕሚ የድፈትዋ እንተ ካብ ክሳድካ ንታሕቲ ከዓ ውይውይ በለኒ ሞ ክፀፍዓካ እየ ተደልታይ ክብል ደ ሶሪ ኩሉ ኢኻ ተፈቀር ማለት ክተፈቀር ተኾንካ። ስለዚ እግዚኣብሔር ኣምላኽ ይድለኩም ዘለኹ ያ ተሓጒሱ ምዃኑ ኣነ ደረጋግፆ ህዝቢ ክሕጎስ ኣሎ በቂ ሕዝን ተኢሉ እቲ ህዝቢ ሲግናል እዩ ኣምላኽ ሓዚኑሎ ትርእስ ሓዚኑሎ ማለት እዩ። ኣእዳኩም ትር ተኢሎም ኣእጋር እስር ተኢሎም ልቢ ሕዝን ተኢሉ ናይ ትርእሲ ሪፍሌክሽን እዩ ያ ይብሉካ ከዮም ኣብ ሕክምና ዓለም መፂካ ርእሲ ሕመተከብ ርእሲ ሕማም ሕማም ጥራይ ኣይኮነን ይብሉካ ኣብ ገለ ክፍለ ኣካላት ገለ ኮይኑሎ ምዝባዕ ብሉ ገለ ሕማም ኮይኑሎ ማለት እዩ እቲ ርእሲ ሲግናል ይድህብ ደሎ ብሉካ ከምኡ ደብ ብሉካ ቅዱሳን ሎም መዓልቲ ክንሪኦ ኢና ማለት እዩ ሓሲበ ፀል ኣሳላሲለ ከምቲ ዳ ሓሰብኩዎ ኣይኮነን እንታይ ማለትካ እዩ ትልኩምኒ ናይ ሓዳር ትምህርቲ ሳብ ዝኮነ ቀስ ኢለ ክምህሮ መሪፀ ኣለኹ ዋዲ ቲንክ እንታይ ተሓስቡ ንስኹም ኣነ ትማሊኦ ክውዳእ ሓሲበ ወይ ሎሚ ከዓ ምዕፀው ክገብሮ ኖኖኖ ወይ ካብ መጀመርያ ንዝተመርዓውን ዘይተመርዓውን ስለዝኮነ ቀስ ኢለ ፓርቲ ዋን ፓርቱ እንዳውል ክረዳእኩም መሪፀ ሞ የስ ትብሉ ሰባት 44 ምልክት ግበሩ ሎሚ ወዳእ እያ ትብሉ ከዓ ሓደ ምልክት ግበር ቀልጠፊልኩም ስለሰብ ክመሃር ስለ ዘለዎ ማለት እዩ ካብ መጀመርያ ክንሪኦ ኢና መጨረሽታ ከዓ ኣብ ኩለን ተምፓርት ሕቶን መልሲ እንዳገበርና ያ ወርሒ ዋላውሰ ተባረኽ ታንኪ ሞቀስ ኢለ ክምህረለኒ ማለት እዩ ከም ስርዓት ብቃለይ ሸምዲደዮ ሕልፍ ካብ ድሎት ከም ስብከ ተጠቕሲ ኣብ ወረቀት ኣስፊሮ የ መፅ ብደም መታን ፅሒፈ ከፅሕፈኩም መታን ንዓኹም ከዓ ማለት እዩ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ስለዚ ኣብ መጨረሻ ከዓ ሕቶን መልስን ግዜ ኣላ ማለት እዩ ሕቶን መልስን ተወሰነት ግዜ ኣላ ከምኡ እንዳበልና ክንከይድ ኢና ማለት እዩ ክንከይድ ኢና እዚ ንዓኹም እዩ ንህዝቢ ኣምላኽ ንምርባሕ ግን ዶን ፎርጌት ከይትርስዑ ኩሉ ሻ ትርስዑ ኣለኹም ኣብ ዓድና ፅባሕ ክንኣት ኢና ኤርትራ ኢትዮጵያ ዩጋንዳ ኬን ኣብ ብምሉኡ ንስኹም ብዘዋፃኹምዎ ቴሌቭዥን ተዘርጊሑ ኣሎ ምስክርነት ናይ ቴሌቭዥን ከዓ ክንገብርና ዳሓር ወይ ካልእ ግዜ ብዙሕ ሰብ እዩ ድልወጥ ዘሎ ብዙሕ ሰብ ይድባር ብፍላይ ከዓ ኣብትናትና ቤተ እምነት ዘየለዎ እዮም ሰምዖ ድለው ስመራ ብፍላይ ግን እንታይ ይርኢ ኣለኹ ብዙሓት ቅዱሳት እታ ንወርሒ $30 ሓንቲ ወርሒ ንሓንቲ መዓስ ሓንቲ ዶላር ተባሃልናያ ገሊኹም ኣይትገብርዋን ኣለኹም ሞ ናብቶም ጨንፈራት ደውሉ ኣብ ወርሒ ክመልእ ከላስ $30 ኩልናይና ክነዋፅ ካባይ ጀሚርኩም ተባሂልና ኢና ስለዚ ኣብቶም ጨንፈራት ደለዉ ሃብዎም ኢኹም እቶም ጨንፈራት ድሓር ክውሃብኹም እዮም ቶም ሰባት ወይ ከዓ ጎፋን ትብላላ ዚኣ ፀቂጥኩም ድሓር ማለት እዩ ጉጃንኩም ግበሩ
سالاسا مالت شاهين كيكن دقوتنا نبلع مالتي it's normal مالتي سلازي توم أنا أجمر كل ساعة نو كجمر يحج مالتي زي أقبر وايخم كاب سالاسا مالا على خير بخير يدو بالسبكة باشيقو تباشيقو ما تبازا عدي يخيليو ويلكام مالتي يا إشي لوم عالت نري أو تمال درا أنا ييو تمال تاينا بغت سألتا تمال تاينا نيرا نمن يخم رعو أنا من يناتي من يخناتي يا من يعناتي كم يجير فلت أستوى علو كريستيانات كابينا جميرنا زلنا كابتم زيت مرعو جميرنا لنا كاب زيت مرعو جميرنا نابست مرعو غن كيدنا حمش تكلاس كم زحزت نجيركم نيره تحرينا ولادنا تعالى اليوم كن عطينا مالتي أبز حجي أنتي قبل دلي إيه أنا حجوسي كم هير كله عسر شو عت عسر شو من تعمد أب حدا رجيرة كل تقولعو قال لواني أزيا برختي أزيا مئزستي أزيا إزستي أزيا تفتاوي سويت اللاتني بزعبا سويت خا تزارو لوم معال تزبها الليرا أنا هول بمولو تقزي حزوكم يوم عادتي yes indeed indeed بزعبا سويت خا نمتاي تزارب كما تلك أنك قد سلي خوي علي ولا كالو yes برخ سويت اللاتني أريم هبتم تبها she is blessed ناتي أبيو وتي ترى ليكون رفتا أقول له تقوم روتش كلوه هذا دك أبو خلو سايد مالتي so حجوس كوني إذا قال قل مالتي بردن هاللي نكون كون زقل قل وات أفر كل زقوم رأى أقول له بدحريت تكون أس أبغوني دحرنا سوقف عو سبع أي عو سبيت الله أني أمنو لني أبغوني إزول كابغوني أوس يعمر بدحري الله نقل بيت أمنة هاي كتلني مالتي كي ترد أم قولي من أقل بيت أمنة يوم كل أمد له يا يا سلازي تحطو بتنايت مالك أروك جمر منافتة مرتك حلف تمال ده حتى تكون زعبات تحمش تقول عدل لو وحفتنا أبريه الكومي يا السايلين أبتمرتك حلف نورمالي نزخون أنا حدر حطو 9% كمل لو سخيلي تقول لنا بيت خسان إيش مخانو خلنا نقولكم يوم عدد سلزي تاي بقال أملا خيدو من لسو انتاي لكم تمالي حموش تقول عدل أبقى لكم حدر أي جبرنان لا تكون مسا مر عائلن بمن جستخن بيت خسيان كده أنا يجورون لأني حمش تقول عدي كونه دحسبنا زموتيو قطر حدا بس قط أمزي أم من جستخن أب بيت خسيان قال بدي أسركم أب زموت نور لهم قلت سب قلت سمعتي زموتيو تم قلعو بروخاتيو قلعو كل شيء دموت لما قد قد رخصتيو حج خه حجونا يسويتني الساعة مانيتيا السخة على ما ويو مسخ نبرف قد عمله خيكونن أمانه تخوين خه أمان مسكونة تريقه قدم أمانه مخانو ببهريو بكايلو بمحبر عمله باسترات نحن تمرت معي رتاميقو كرأيو تجزيه كرح أقولهم سكع شعو نحن بين جزا دحريقه خسلا زولا دلا تمرعوه ما نو نو أنت كيرات تمرعوه تدي كون خالك تمرع عدل اللوا اللوا منا تركز يعني رات نصيحة مجلسة نوعي كونت النا جدا جين بك أقوي تقبل تقبل اللي دام سو أمبر تقصريت إلى خنا تدلي سو أنا تدلي زي تملسي تزي أين حواوس وتقال أملاخ أنت بهلنا أنت دنقات إن نبينيو ولا شو عت عسرت تولد دنقات إلا كادو أو أي لكم بحلنا بحلنا لا ولا حجم سوء تنبر ولا قوي تخي تقبله ولا مسوء تنبر هبيد أخعبي تنقل بحلنا مساكم الله بقال أملاخ ملست لكم من جن كنت وينا ما تنابع نات حسب أملاخ زي تملسي نمت سويت خاي كنا تنقل لهم قدام ما يقرون تشاو عم شيء حاسبكم كي تخون قدام ما يقرون تشاو مرح عسرت حام شيء دلو مسوء خنا برتفتو سويتي يدبلس ذاكن سويتي كنت نايت مرعوتن thank you بقولوا نقصن نايلوم ما عرت مرتنا عمالتيو بقدا تمال تايل نيره من يزم رعو أنا تلك أتحوي حفتي كا من يزم رعو أنا بس قط عم زخب لكم كلا قال لكم صحابكم وري اللهو توم تمرعهم كم زحاد بوز بلو أبز زعب حدر كم هر كلهو زود داي إلهم عب سبع يوم قدم تماهر نير نتدخل نزي إلهم حجي أوردي سبع سمانة جرم يومه يا بزحات زعب حدار كمهر بزحاتي تومني أنا نجزي قرفوني رح جين جزي أمتي معلش سلزي ده أتخوش سلزي مت في اللي كونوا حدار كم يخلون الناس خل سلزي مت يا تعسى عادل نخب لكم دليل قال لكم واي أنا سي أقدي ما خمس جيرات خو تعسى عادل أقول نم حاشا اللي ما قد له تعتمرت نحت خاتاتي لكم ما تعسى عادل نيو نخل لا موت اللوا نجلوا عن خوف لكم تهلوا سلزي تايب لالله من يناتي كم يجرف فلت نمان يخم رعاء أنا من يناتي كم يجرى فلت نمان يخبر قطر حدا قطر حدا دوت أنا اللو إيران تايو
أحزاب تدا أخوينو علماو تدا أخوينو ملو بملو أفكرنيو أمانة تمسيلو أتخم زغلا محبر أملاك أفلتو إلنا أمانة تمسيلو قويتا تقبلو مالت أرشيف ترخيو مالتا يكونن إذن أربعة نقر دخو زارب قطا أطرح هدي أطا أطرح هدر أربعة نقر كزار كلو إيدو زل علي يملي خالو مالتا يكونن كلو تنبركخ يتقلي اللو مالتا يكونن كلو ناب بيت خرسيان دمتا أماني مالتا يكونن كل مدرخ حزو مسحق قدو سغ زغن سألة أبينا يبوتا حق أن يقال أملا خزارة بالو مالتا يكون متسرع كدلي هذا قزي داس حقكم سلزخيت ذا بيرسى مسغن يخون كنت مرعوة دلي حفتنا تندك نستي حواتنا كنت مالتنا حانتو للنبرة سمعتها وانا نابقلي ويو عدن نريء نبرتو نريء ويتو مرتو مريء وي لزوباتي مسلوون وي مسكر نسمع دحان كغيري كغيركي يولكي كغيركي صبوكي رقيركي اب عقب دلو سب اب برخت دلو سب اب كل دلو سبن تسحاحي بوم 9% اب عقب دلو ايدي يبوني 9% اب كل دلو يدوردو لزي لوكم عطوا يجوا ولو كنتم علي ما يكتو ورد وردانا برباد بالكو إذا حاو على سمرة إن دام هارك خلوه من سيات أنت إلى تو حجي أماني خون كه أكت جبر إلى تو لوك بعد حجي لذا أماني إذا دمهرنا دول لخا أمين فوتيو نعيا مالتي أمين فوتيو so straight forward دابي مش أبتقدميت حجي أنا أمانه مخانس كرد أن اللو ده حرن مرعى أخت حتى تم على توني تشرش ما في ستيديا اللي ملت بروسس نا زودي أكمل ميت ماشي صح كم زي الشواء أنت نحواتنا مالتي زي كونس كم زخونا جرت موري عدلنا هراي الوقت يتعلسن وسيدوا له زودي في قيمة مساعة توه بارلو معك بروجراما نايت مالي تاني رتفعت آمين سنبد بدي لري إن لو أوكي نعطي مرتنا عنك قال أم الله خنحاول آمين كوسر خلت سلست آمين أو تربيش أنون بس حك أسيلنا تي يعني قدرت نشعو مالتي لك أنا تي دافت يا يلا على ما خاهم رعاي فكرنا كإني سيز أكت خجبران لوي أموني هو تخطت فيه ريسك خطأتوي نبجبل نبلعي أنت عين تقول أطول بتصبح كم يعني جينريشن كتطري بيت وتكون حنت بيت سبكو ما حبر أملاك تكون صبح كم زيد كبر بكير شو عشرتب شو ما بعتب شو تباستر كبار كل عامي كم يتاتي لأن هي وات عشت كم هي وات كنا عشت كم زجر كان لازم سعى لماوي أي كأني سخاء أملك كغيرة كل وات أي والجزاو تنيرة ما حزاي نيرة بحال نجر يلن كغيروز بحال يلن حنت خاء نجيركم كي أمان يدين سنة he is on the way on the way برهان ويت سلم عبد يكون اندبل سي أول وين جست أملاك ديك on the way بحال ما قد لنا رسالة سيالودي رسالة سيال ما قد أبينا يمتصحف إذا دحر رأي وهان نس أبقى لما تصحف تصحف أخونا له رسالة سيال ما قد يلا وي أماني وي علماوي بك لذي ملو بملو تمال تسانا بيتنا إنا مالتي خبزيا ويت إنا إنا أين من لساننا كلا أي توم تمالي زي نوركم جن تمليسكم سمعوئكم تمليسكم سمعوئكم كلا أي تايلنا لنا فرحات تجزي أبير كلوا خلاله جاء من تخامت يوم عسر تحت خي عسر حت خي سلست حت خي أربعة حت خي أين أي ناتي أزي ما جريش عد النواز خط اللي له حلم رأي دفو إذا أريني شمات أوي علي تازم رعوة كي تعبدو ما خو مجزي أبير زارم دي زارب بخموت أجنس ناقوجن فوق سايت جبر في يوري خدلي في يوري أين قويتا في يوري إني قويتا أتن أقولها خلنا نفلاور كي تغيرها خلوا سخيل كانت كانوا خلنا تمر في يوري في يوري مستشم دي خاط نبر مستشم دي خاط حقي مستشم تاين عخ في يوري أين في يوري دبت ما تصعف يوري تهدن سمعني فرهاتك زي أبير قالوا ودي الكحتة حتتي فرهاتك زي أبيرك الله وادي الكحتت كم يجي فرهات أملاك كم زلوا فلتو أبزي أخي تجاجي فرهات أملاك دلوا باستر كم سكرول كم خل شو ما قل لكم سكرول كم خل تفلتو صوات كم سكرول كم خلو أخل جنا يكونن بعد لكم تفلتو اللهم معلتي إسراء ما قد دلوا فرهات أملاك دلوا سو تفلتو إسراء ما قد يلوم معلتي تقصر
أوه فرحات أملاخ اللوديس يولد فرحات أملاخ اللوارس يبلانس إسراء ما قد تخلص عليهم عادي أوه بقى لخ خطفت تخليخ مالتي بقى لخ خطفت يتخليخ think about إسرو خير لو خيليو ما بزحت وزح جزء قط سنك تري إليخ كاب قال أملاخ أنا حتى نقدر كزار بكم مسحقونس بعلي زمل لسا حتى تات مسحقونس بعلي مسحقونس زمل لسا نمسحق مسحق زمل لسا أوه ثلاثي فرات أملا خلوا ودي مبر جنزب على ودي يقول نبغ متى أتيه أبتراب كي تأتي نعخز حازق زي أبير بركة تعلو نسأل كم تقوت على بركة تعلو جنزب حدر قانا كي كإلني جنزب على ودي يبلان حدر قانا كي كإلني جنزب كم مس نجرام سبيتي أب حدا جزا قوي لك أب جزي خرمتس أب لع البالوفون قرم وصاد حاشي لك تخرع خراي سب أيك إلك نجرام سب أيك عدل ثلاثي تاي قول دليه تمرتي شوعته نغير كان فرسنا ابزا قطر خلته ابزا قطر خلته شوعته نغير غنزب الله ودي يبلن غنزب الله ودي يبلن حدره اب غمتاي تتو حداري 5 عامت 6 عامت يمساخ نبر 5 عامت 6 عامت يمساخ نبر غنزب اب حدا معلت بسرع ادوسدي غنزب اب ور حلت ور حدا اكب بسرع قصري كلته تمرتي الله ودي يقولون كم رعاك ليت تمرتي تجبر لك بورش أكون عندك حلفني تمرتي بعلون طبعا رمكم تقول يوم صباح تمرتي الله ودي يقولون نوي يلا قال لكم كامهور حسابي دمسلكم الله أهديك أدم كامهور أمره تبنيرة كنداي مهور كامره صحة الله كنداي مهور كأنا أزيل لحساب دلوا خاله كندك أدمي كفلي كلاك كل زي ودها ناي بروفيسورات ما ينسد اللون كألو أملاخ يا أمر زبارة أملاخ يا أمر زبارة كندي بروفيسور نادو ناي قل عدي يكون كارت ما أعلم كألو عدل له تزت مرت له ودي يقولون نوعي تقبل الكتمرتي خور على الكتري كوين تقبل الكاتمرتي تبقيو it makes sense قال حاجز قل أبحدار جنكم يكونن أبحداركم يكونن أبوتاتكم أديتاتكم تماهروا معكم نازل تحمكم حمص على الصعمة أبحدار مسكر دوروا ودلوكو زخونة ديجري أما أكل آتي كونن دخونة فقري أما أكل آتي لذي كتر حدا جنزب أبقمة تأتوي جنزب أبقمة تأتو حدرة نجنزب إلى هي وتعدت فئة بزحتيا نجنزب اللي هو تلات فأبوزح تتنكا قصر خلطة تمرت بقمة هاي تؤتو قصر خلطة سلسة ملكع ملكع اكو نحن تقول نسيت ملكع كيدا مالتكو كبر رسك قليل نحن دو تبعتها ملكع اكو تشاو قوز النوم سحالة فخبر رسي تحادارن تنقل عنك قطل يوم تلتك نقر انك قطل سيز بس حلاف نقر دبرس نقر ملكع اي تالله ملكع اي تالله رابعي زرقي زرقي اتراو خون الله ويتيبي او خون الله تعدي خون اللي الله كم يكون عند بالامان مس اماني زل كم دبه النجر يلا كم دبه النجر يلا حمشي كونا ود غدوبنا غدوب منفس دي غدوب ود حدار جبريل كيو افت خباب عدنا ازني عدنا صوت صوت ود غدبه خوين قطقطك خبز حقي كنا شوك خبز حقي لك له هاجر اقاري صدين فلطو ميلكم كيو قاد ودي قاد كوين بسلام كم بركه حشك قاد ودي قاد بك دين فلطو مالتي كاب قال عد خا خوينا حمام كرنت تخونا او تحنجدا طبي امسخه تساقي كاب لك له فار اوي كيد كيد فار اوي رواندا غوار رواندا ريتخو أو شادو شاي ودي ما حبري ودي بيت كريستياني نون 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 بيت كريستيانكو نجركم أورجانيزيشن أيكونن أورجانيزم بخريستوس ينحدر أبينا يبود حلو أبينا يبود حلو ودي قوي تترايخ شو عين ما تعرفش تان أقل قالي تان
زمريت أنا جروك ميتمان زمري زمري أبغى أقول قلته كويت نبرني خبا عمري خاتنا برا بحدار سو أقول قلته إنتاي ده سبب خدي خم بركي سا ده تنبير نخدم برا كده ليخ تنبي تنسب كده نعرف شرش عيني عندياو أشجرت أبو حدار سمع أقول قلتيه تحكوا شيء مسلمش أنا درا أخوي سوري درا أخوه أبو حدار أشجرت حدارهم ده قالوا أقول قلت لخوني مبزحتهم بارت درا أماني كتلت إلو حضاره قال لي ريا أنا بعيني كان أملا خينا بعيني درا هو نب أشجرت نتتقصف لي الناس لزول أي معدل كانيم أي جن حل كانيم ما قدي فأنا يكون كري سنك أقل قلت تقولين سو ماتشور سلزم الله أي مع أشجرت بحدا درا هو أنا أقل قالي تقول نسيت أقل قالوا تبعته مزحت كنت أقص رأي بتقصي يا أي حدا بتقص تنبر كينا بتقص لو خمي درج زايته بتقص لو شكر تتجزيه تعززي وبلا كله قالوا زي سلستي تعززي سقعة أفكر يوم دي زبلكة بتقص خوابو ثلاث فوت وتقصي أي تكو متى نأخذ برالين معت أجد أجي لكم الله خبرني أجل قلت منفس باستر زمر عون دلوك أبوصل فليتك نالبات حزينة خون خلي كله باستر حد يكون حد جزي أب حد وط أب حد حد جزي أب حد وط أب حد عدي أنا تأجمي أنت بوز حسب سلسلة فلتني حنت تقصد حنت الدحراوتي صنك أبو رخاتكم كم زي أي نركم تبازح هو أو قريتكم بروخات الله ما بزي إنه ويجن حد جزي أب حد وط حد سب حنت سبيتي حنت حفت ألا ليتني أقول قالي تمر عفوي لا تنسلام كلون اللي بحزن كبلن حدا انتي مخان فرد مساعج لذي أقول قال نقول زعرف أول بزح تزفلت سخ أبو زح تزفلت توم كرة تاني حويم لازم رعو مبزحتهم أبو حدا رايك تصلني ويا أبو حدا تسجم عليهم كلهم جن كم زي بولك أنا وناقل قال تزخون كلهم أي بولك تاي دائما خمر علني تمالي انتي لتزاري بنيره على ما وخوني يقولون أتك على ما يتكوني بالله تايلنا نحجلهم معلتي فريحات العزل لو خونا لو ساخ أنا أملاخ تفرح تكونا لو كم يجي رفول طفرات أملاخ أملاخ ودي يقولون بتم بيت نجركي نو واي خون خلدم 3% جن أي أملاخ ميمزحني ودينا عاي فرهاني وبلا كله لا it doesn't work وعلينا عيت فرهني قبل كارلو لا كم زبالي يلا كم زبالي يلا كم زبالي يلا بعد خندر أملاخ أيد فئني سيد أنا يكون بعد خجن فرات أملاخ قال له ودي ولوم تفلت يتخليه بعد خات فلت أتخليه عسرانة تقولوا مع التقام تقولكم قصري حدا كلهم مسحة قدسكم انت راسكم من حزو مالتي مسحة قدسكم انت راسكم من حزو سوكي قصري حدا أبزس في رولكم اللهم لعخم بلكم سيرس كتحفو متان قصري حدا تمال تنكفني عن يرنا نايسب كبري يقولون نسب رسبكت يقولون نت زي ترأي أملاخن زي رأي أملاخن سلا زي فرحو نوال حدا سب أي فرحني سوك فرح حق بودي مالت نو نو ريسبكت يقول لنا املاح فرح ترجمه نا املاح مخبار يا نيت زي الرأي املاح سلا زي خبره نيت زي الرأي ودسب بتمثال املاح تفترس كبر يقول فرح كبر دبالي داي مسلكم مسلكم قال قليو نمن تاع قال قليو خص عارف دو عل قال قليو خنا الكبار خدو عل اعطنات معزبي جقنا تا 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 حبي لو مصراف مصراف جقننت تفعلوا تزبي أبزي أسا عدي تعرف الكأنة تيتا كمالة أبزي الله يفعله عسران أربعة ساعة تلفزيون أدن على مولود سمعة كلمة تلفزيون مقبار ناون فلوورس كتر زي ولا مالون أخي تعرف أبزي أودا تيتا كمالة أفين صحوم كيوخ تيتا تكر من فرحان تزير أملاخ سلزا خبروغن أي قبروني نسبة يتعرفني ديسكريس هاي قبرني نسبة إزيز بزي كمل لس دلوا وانت أي مسيل لكم نتت عرف هاي جقنا نتت عرف هاي جقنا بتعرف جقنا النت على له بزرب هاي جقنا النت على له فيسبوك ده عادي جزيء مسرح كات أتوي
ጅግንነት አባይታ ቆይ አሜዳ ቆይ ጅግንነት ሎካላይዝ ቆይ እዚ እዚ ዳሙ ሐንትኩ ፖሊሽን ክጽርፉ ለውዕልናለው ተጸረፍ ዚያን ዚያ ቆይ ዚያ ክጽርፍ ከለኮ ነዛ ቃል ቀይር ክጽርፍ ተቆሎለኒ ድሌት ዘይለ ሸውሃት ዘይለ ተቆሎ ይኮን እንዴል ስለዚ ከመይዳ አንግበር ናአምላክ ተፈረህ ንሰብ ክብር ይውሉ ሉቃስ 18 ተሐደረ ይዋ ሐድ ንይሩሉ ናአምላክ ዘይፈረህ ምልክቱኸ ንሰብ ዘይኽብር ይልከ ስለዚ ከተዕልል ይኸለኺ ቀድ መርዓኺ ከዕልለከ ኸሎ ከተዕልለከ ኸለ ቀድ መርዓ ኣብትዘራርባ ተርም እሱ ዘራ ኮሎ ግዜ ወሰድ ሰኽ ዘራ ኮላ ትሪ ንሰብ ምናኣ ኣሲ ኽትሪ ንሰብ ምናኣ ኽትሪ ሳኽታ ኽትሪ ኻሰብ ምናኣስ ሰብ ምናኣስ ካብኣ ካኡ እንታይ ዳ እዚ ኣይሰኩም ረእየ ትርእዮ ኣለኽ ሰብ ካ ኣይኸስኽ ፅባሕ ምናኣስ ንሰብ ክብሪ የለን እስኪ ኩልና ዘለዋውያን 19:32 ንርአያ ዘለዋውያን 19:32 ታንክዩ ኣብ ዘለዋውያን 19:32 ፔንታቶክ ተባሂለን ድፅዋዓ ሙሴ ፀሓፈን መፅሓፍ ብዙሕ ኣስፊረን ኣለዋ ኣብ 19:32 ከምዚ ኢሉ ኣብ ቅድሚ ሸያብ ተስእ ክብሪ ሃቦ ዓብ ሰብኣ እዩ ዋ ንገፅ ኣረጋዊ ኣኽብር ዓብን ድዩ ብዕድመ እወ ንኣምላኽ ፍርሃዮ እንታይ ኢልካ ንኣምላኽ ፍርሃዮ ኣነ እግዚኣብሔር ኢልካ ኣምላኽ ትፈርሕ ትኾንካስ ኢልካ ንሸያብ ኣኽብሮ ኢልካ ንኣረጊ ሰብኣይ ከዓ ደው በለሉ ኢልካ ደው ክብሪ ኣለኻ ናይ ሰብ ንዓይ ፍርሓኒ ኢልካ ኢኖ ክብሪ ኣለዎ ንሰብ ክብሪ ኣለዎ ንቤተ ክርስትያን ክብሪ ኣለዎ ነሰራርሓ ቤተ ክርስትያን ክብሪ ኣለዎ ንምሕደራ ቤተ ክርስትያን ክብሪ ኣለዎ ቀሊል ክትፈልጥ እዮ ዘለዎ ቤተ ክርስትያን እንዳናሸወ እንዳንቋሸሸይ ኣገልግሎቱ እንዳፀረፈ ተፀኒሐክስ ግዳይ ክፅባሕ ብለክ ኣለኹ ግዳይ ዩ ኣር ዘ ኔክስት ሌዲ ስኺኽ ብለክ ከለኹ ዘገልገልዎ ቦታቱ ማሕበረ ኣምላኽ ኣገልገልቲ እግዚኣብሔር ከም ቋናፅብ ዝፀንሐ ሰብሲ መን ዳኣልክስ ፍሉይ ክብሪ ፅበይ ዘለኽ ነግረክሎ ሲግናል እዩ ሲግናል ሸያብ ዘይኽብር ኣረጋዊ ክብሪ ዘይህብ ንኣምላኽ ይፈርሕ ኢልካ ኮ ስምዓዮ ሸያብ ቅድሚ ሸያብ ተስእ ንገፅ ኣረጋዊ ኣኽብር ንኣምላኽ ፍርሓዮ ሪስፔክት ክብሪ ኣለዎ ነስራሕቱ ክብሪ ኣለዎ ኣብ ስራሕ ነስራሕቱ ከዓ ነስራሕቱ ንገንዘቡ ኢሉ ኸውን ክጭክንዎ እንድዮም እንተደይኮነ ያላላ ብገዛእ ፍቓዱ ተላዓዒሉ ይኮን ንዖም ዘኽብሮም ብገዛእ ፍቓዱ ተላዓሉ ዝገብሮ ሪስፔክት ኣሎ ክትክተል ይኽ ኣብ ትሬን ምስኡ ክትኣትዩ ኣብ ፕሌይ ምስኡ ክትኣትዩ ኣብ መገዲ ምስኡ ክትክል ምስ ሰብ ስለዝኾነ ኮሚኒኬሽኑ ተዓዘብ እዩ ምስሰብ ዘለዎ ክብሪ ምስ ሰብ ስለዝኾነ ሕብረታት ተዓዘባ ንሰብ ዘለዋ ክብሪ ኣብዚኣ ኸስምረልኩም ሙሉእ ፐርፌክት ኢኻ ትብል ዘለካ ኖኖ መብዛሕቱ ግን ተጋጊ ቁጣዕ ዶ እወ ተጋጊ ሕማቅ ዛረብ ዶ እወ ተጋጊ ጊጋውሱ ዶ እወ ሞስት ፓርት ግን ተን ድበዝሓ ፐርሰንት ግን ክብሪ ኣለዎ ንሰብ ክብሪ ኣለዎ ንሰብ ንኣምላኽ ደፈርሕ ሰብ ንኣምላኽ ኣይግድሾን እዩ ኮት ድምር ዓወቐነ ኣይግድሾን እዩ ጣጣጣ ኢደብሎን ሰብ ዘይፈርሕ ንዓኻ ጣጣጣ ከብለክ እዩ ፅባሕ ጣዕጣዕ ከዓ ንዓ ኣብኣ ኸ ሰብ እንዲ ክስ እንጅል ዲኽ መልኣኽ ዲኽ ጣዕጣዕ ከብል እንተሪእኽዮ ጣዕጣዕ ከዓ ንዓ ምትር ምትር ደብሎ ዝዘረባ ግብ ኣፉ ኣፎም እዩ ድምልሰሎም ንዓኸ ከዓ ፅባሕ ኣብዛ ርእሲ ክላ ንዓኻ ከዓ ፅባሕ ሓያልያ ትሪኣ ትመላለሳ ምትር ምትር ተብሎ ክትመትረካ ፅባሕ ከዓ ንዓ ደቂ ጀብድነት ኣይኮነን እዚ ጅግንነት ኣይኮነን ጅግንነት ኣብ ሂወት ነግረኩም ኣነ ህያው እግዚኣብሄር እዩ ሰብ ፈሪሐ ዘይፈልጥ ኣነ ህያው እግዚኣብሄር ሰብ ግን ጀስት ኣብ ዝተምሃሮይ ብፀተይ መገላግተይ ስለ ዘለዎ ሰብ ግን ክብር ለኒ ድፈርሖ ሰብ ግን ኣሎ ንኣምላኽ ድፈርሕቲ ኮይኑ ፈርሐ እየ ኦኦኦኦ ዚ ካልእ ምርኡ መሲልካ ግልጋሊ መሲልካ ፀርገለ ከማውን ከማውን እዚ ትርኢ ተሓለፍ ናይ 27 ዓመት እዩ ስለዚ
تعب لهالله نسب كبر الله ودي ملودي بس سيزا نو أقول كن perfect خونا الله خم زلوا بقى الخون سب تخبر نون خم يكون قدمنا ما بزحته بارتو أبقله قطع خون أبقله حر خون مسو زي سام عصابات كقطعه خون خلو قيل ما بزحته بارتو من دخون خير قيل مسمان كنا بريت صباح تقول لا قطعنا بخي خبصة تقول لا قطعنا بخي خطف الصوم على دي هيوت كازلوت ناب كرسوس أتمنت عم يقتمرت مسحاف كدوس كيف رونك تمهارو تدريو بغلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدم معي بمجدي ايميل ناب كيورون ميستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمجدي دحركز كيورونميستري.com @home بممزقاب كتمهارو تخلو نزبل صحابيتا اب سكرين زلو تليفونات دولو لنا نزي أقلقلوت استباركم مو حابيركم بمدقات نزي أقلقلوت كتعيو مالات partnership كتكونو اتدريو اب kevronpartnership@gmail.com صحافلنا ويكا بزن تليفونات توكسونا بهواري حنشيم تداليو زلقيا فيديوتات باقو متان كمتساكم نزاك اياح ساندو وي نزا دول تقوقو point قال لك لسه نما حبر مئزاز نقل قلت مئزاز فرح حد مصل له ويباري انا تي بيت كريستيان باروت نايتو ما قال قلتي واي كلنا باروت قويتا انا من باري قبل من قويتا خون قلت دلو ريسبكت انا املاخ دلو فرحي نسرت يتخون ريسبكت كبرت انس البروفيت عندهم ساينا اكزابير سب ودي ستايل النيرسي أقل قلتسي طعمي خا تخبرني أملاخ صبات عبيتني أملاخ صبات زي أبير كسع كم سقي كاسي كسع كم زي خا أوه تبايد اللي سقنا تيكون إني أملاخ السمك كبايا عبي حواتي كبر خبو مالن كبر خبو مالن دفارسة بيبلغنا دفار ولوري لتري تتسعر فايسب تتسعر في لتري أنا حدا أماني حدا أماني سلام سلام إليو كل تعليلني من كم زمهارخ نقلك أخلي كاب علمن كم تمهر كذكر كويلون ديمتوس ابزي اعرف نزح تبيلو خمن تمهيروسكي حدا سوري حدا اماني لو تعرف تاريخهم حدا اماني من مهروته له شيم تقسل لي شيم تقسل بالخانه تترتر لك ادلخ كتعرف تاريخهم موس يد لكم دلخ من مهروهم بالكم قال بقال زربك ادلخ شيم كتقس خليخ انا بقولكم شيم تقسي بالكم جنس كتقس لي تزلوكم صحفتكم كم بو يحج كنت أعرف تاريخهم حدا أماني سيد لكم دلوا حدا أماني مزي حدش نفسيكم كنت أعرف تاريخهم كان ناشو أقل قلت خوار تاريخهم مس من مهرو وطولو تحف وشو مسكي رازا أنا يبقى حزايا سبز ما هارون سيطان يقول سيطان حدا قزي إلو مو سيطان حدا قلعة حدا قلعة سي قرب كديب مصر أيس انتا ايلو تزاري بيلوما انتا اي جيرون كده من بحرنا ايو انتا اي جيري يوم يبجاخا ايلوما حجيخا ازقالعا ازقالعا خاسي ازق ديبسي قبو انيري تاشمنا مريسو خمر رادة بيمبري ليلوما ايطان كمر رادة بيمبر ابسك ديبا اينا برن يلو ويلوب ازي انتا اي بلان لخو يا لازم تايب على اللهم سيلكم زي أحزوا قول صريح كل التا نعم لا خد فرح سب كم يجري الفلط بتم بيت عيد فلط يانيخ بتم بيت عيد فلط أنيخ برأي عيد فلط يانيخ برأي عيد فلط أنيخ يا no way نبخم يكون كان فلط يا نقصر قول صريح كل التا نعم لا خد فرح تاريخ ما كفو كبز بلاي رحق هرب كل أطل كفوك كام مقبارن كفوك كام مزرابن سبت عميد الحق هد يملد يا مثالي شو مونتي عسر سلسته كلنا نرأيه
مساري شوم وانت عسر سلسته اتسب تقل قال شو متقصد اللي بعلهم تقصوا لهم أنا يكون كوني له جستكم يدبرك هم مالتي مساري شوم وانت عسر تسلسته نجزي أبير مفرح أبيت من كتكات كم زخم لك خالي بس نهلا على سواي فرح كويو من كتكات عايكون مش قرار عايكون ريسبكت كبرت لك أول نعم لا مفرح لك نخف آت مصلاي نخف آت مصلاي أنا أول تخف آت انتايو تعبيتن تمكحتن كفو أكايدان أنا أفن صلى الله يا سلازي نعم لا نفرح سب كفا كم مزراب كم مقبار نرحى يدو يتصري يا يدو يتصري ديتين تقبر الله خلي خي سوري ديت تقبر الله خلي خا تلالي خا الله خلي خا قوار نسيتي تلالي خلي خي وارتبعتاي بزحلف يوم بزحلفة صباح أبشجر كي تأتو أبشجر كي تأتو حدار مسأتها خا ناكريستيانات داقن تولد حدار مقتهو مبر موت إيبلا لذي قفح بيت ما أسرتي لذي خونت حمسة عمد مساخ نبريا حمسة عمد مساخ نبريو تنك أباو زبلك هذا اللغة ستوقلو له شير قبرو بدأ برأيه تصبك ياك يا أقو أبزاد ساعت حد عسران حد انتر إخمو ذات ساعت حد عسران حد انتر كفو أي قمرني يا هدمون كفو إلوم إلوم أي سوسوني رسانة تكونون أو فرحس يوم سلي أم سوري جاجوتي أم دمسلو بناتك متبع سيب سبعي تبعي لك أقل زبالي اللي أو كاب كف أترحكو كاب ساخن كاب كف أترح أنا دو عج تري أخ زانا قرزيا أبز ساعة حد إسرام حدن ود تبع تاي زبلة أطولو ويلك فرعون تزازوج ود تبع تاي زبلة يقتل إلو يا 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 وارتبعت هاي دبلي قتل كابتي دقر مكوم مالتي وارتبعت هاي دبلي قتل مسبلو تاكم زقبرت فوق تريخم وارتبعت هاي دبلي قتل مسبلة التندك نشتو إبرا وينجن أي قبرو انتا قلتي أتبدا زادس أتحاد إسنا حدن نا أملاق يفرحا نبرامو تنقر أيوة علوقون أملاق أبايت سرحلن أبايت سرحلن تبن حدار قبرلن أتبداتنا إنجليش المئن حليف خلصوص حدار بيقول لك زي أبي هري لك بسرت بولي كدان تاي تلك نا أملاق تزفرحوص نتخوفو أيوة علوقون ولا نقص أزز ولا موت تمسى أمبر زحما قينو علان يا هادمو بدي لهم موكو يوم نيسيف أي بدل وندي بدي لما عسر تحدي أم حواته في الله يسمعون ما ينادي زي بقول له قد قارو كم دربيهم بمخنياتهم كم فلسطين بعيسى أرشك كم شيء تأم عادي ندا بوتي فار بدي جبرو كزوم تاريخي بلا كو سدتني يا قد غيرني لا قلت عم تأسيري وزخل حليفوس ما شرش أملاخ نام نكسن نام سفر هم صمت أن تايلو كفا أي جبركم نيلو إيه أنا نام أملاخ بفرح سبيلو أجوخت أبونا كويل كحماك يتجورم أي بقولهم بعلو قلت لهم نايبو يسمع عليك ناس بعلي أني لهم نعم لخ فرح أي كفا أي جبركم نيل تزي تاني بلا لنا مالتي نعم لخ فرح سب كفو يهد كفو كان مزرابن كفو كان مجبارن مش كفو كان محبارن رؤس يعلي كفو زبلي مال أمو زي أخنا متحجي ملو دي خاتب الدلخة هكول نون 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 He tried his best. He tried her best. Malet if you tunu, kam kus hard mu kumtur iwom. Ab gada trap iwal kuhondo owe. Ab gada tcha magat omu kuhondo owe. Majority, most part na tom kun hard mu kumtur iwom. E zibel zelloch. Ab zat asi tari inaya. Kam tugaru makom misali asat arba'ata asar dushen. Misali asar dushen shu dushen ra iwa. Misali asat arba'atan asar dushen. Matahab misali. Tubo gire. احفظكم سلا زلخم مسالي عسى تربعة عسر شدشته تأبيري لك يفرح كاب اكي كاي رحق من فرح نعم الاخ عشاقن دفارن امان رؤسن كم زع عين السب يتسقعك خيلو رأيو كم زع عين السب تسقعك خيتلو دفار رؤسي تأمان اماني يي يي اماني اماني توه
እቲ ጠቢብ ግን ኢልካ ንኣምላኽ ፍርሖ ሞ ካብ ክፉ ይርሕቕ ኢልካ ካብ ክፉ ይርሕቕ ርእሱስ ካብ ክፉ ክርሕቕ ኢኹም ትሪእዎ ይብለኩም ዘለኹ ሕጂ ስምዑን ቅዱስ ካብ ክፉእ ሲ ካብ ክፉእ ምዝራብ ክፉእ ምግባር ምስ ክፍኣትካብ ምሕባር ሲ ክርሕቕ ኢኹም ትሪእዎ ኣብ 16 ሽዑ ቶም ዲሉ ኣብ 16 ያ ብምሕረትን ብሓቅን ስሬት ኣበሳ ይርከብ ሰብን ብፍርሃት ኣምላኽ ካብ እከ ይርሕቕ ሰብን ብፍርሃት ኣምላኽ እዩ ካብ እከ ይርሕቕ ብፍርሃት ኣምላኽ ኣምላኽ ተፈሪሑ ወይ ካብ ክፉእ ትርሕቕ ንኣምላኽ ተፈሪሑ እዩ ሓደ ሰብ ንኣምላኽ ተኽቢሩ እዩ ሓደ ሰብ ክፉእ ካብ ምዝራብ ክፉእ ካብ ምግባር ምስ ክፍኣት ካብ ምሕባር ርእሱ ደኣሊ ደፋር ተኮይኑኸ ርእሱ እዩ ተኣመን ከም ድሌት ዩ ዛረብ ኣፉ ዝሃቦ ምንም ፀገም የብሉ ደፋር እንዲ ተባዕ ኣይኮነን ደፋር ደፋር ኣይትፈልጡ እንዲኹም ብዛዕባ ሂትለር ክዛረብ ከሎኮ ሂትለር ኮ ተባዕ ኣይኮነን ፈራሕ እኳ እዩ ግን ደፋር እዩ ድፍረትን ትብዓትን ንበይኒ እዩ ትብዓት ካብ ኣምላኽ እዩ ድፍረት ካብ ሰይጣን እዩ ለዚ ሓደ ሰብ ክምርዓዎ ደልዮ ኣነ ተልኪ ክምርዓዋ ደልዮ ኣነ ተልካ ዘንዝብለካ መሳምር ሕልፋ ሕጂ ወዲ ኾነ ጓል መልክዕ ደዋብል ገንዘብ ደዋብል ትምህርቲ ደዋብል ቤተክርስትያን ደዋብል ጓል ቤተክርስትያ ወዲ ቤተክርስትያ ዘርእን ዓሌትን ደው ኣብል ዝናን ኣገልግሎትን ደው ኣብል ካብ ዝውፃእ እዛ ሓዳር እዩ ሓደ ግዜ ሓደ ሓውሲ ጊታር ገይሩ የምልኽ ነይሩ ሲ ሓው ከዓ ተለወጦ ኣይኮነን ባይ ዘወይ ሽዑ ግዜ ተለወጦ ኣይኮነ ርስ ክምርዐ ኣነ ክምርዐ ሓንቲ ሓፍቲ ፀ ዝሓዊ ሓዳር እኮ ኣምልኾ ኣይኮነን ላቶ ሓዳር ኣምልኾ ኣይኮነን ሓዳር እኮ ስብከት ኣይኮነን ሓዳር ትምህርቲ ይኮነን ሓዳር ስኩላን ኣይኮነን ትምህርቲ ይኮነን ሓዳር ሓዳር ቆንጅና ሳሎና ቆንጅና ኣይኮነን ተተሸባሽብካ ከምዚ ምትብለሉ ይኮነ ናና ሓዳር ነዊሕ ናይ 5-6 ዓመት ውዕዞ ኮ እዩ ኣብዚ ደፋር ሰብ ተመርዕኻ ናብ ትኸይ እዛ ዓብዞን ዝጎላጉልስ በየ ናይ ዝዓቐብስ በየን ተሓልፎ ዓቐብ ኣለው ቆልቁል ኣለው ቅድሚያ ካ በየን ተሓልፎ እዚ ደፋር ሰብ ተመርዕ ኣምላኽ ደይ ፈርሒ ተመርዒ ኣምላኽ ደይ ፈርሒ ተመርዒ በየን ትዋፅኦ እዚ እቶም ሓዳር ዝገበርኩም ኦረዲ ግን መፍታሕ ስለ ዘለዎ እናመፀና ክንመፅ ኢና ያ በዚ ተጋላጊልኩም ንሰማዕኩም እቶም ሓዳር ደይገበርኩም ተጋላጊልኩም ሎም መዓልቲ በዚ ሕልፎካ ዘለኹ መገዲ ሕፂትካ ከምኡ ተደየላ ግደፋ ከምኡ ንድሕር ሕፂኢክ ንድሕር ኣሎ በዚ ሓልፍ መገዲ ግደፍ እዮ እዚ መብዛሕቱ ኩሉ ዶይኮነ እዚ ዒስራሲ መብዛሕቱ ኣንፃርሉሕ ድረኣየሎ ኣብ ሓደጋ ኣለኺ ኣብ ሓደጋ ኣለኺ ይብለካ ኣሎ እግዚኣብሔር ግደፍ እዮ ኣይብለካኒ ኣነ ነግረካ ኣለኹ ትቃል በዚ ንድሕር ድ ሓሊፉ ኣይኮነካኒ ኣይኮነክኒ ውይ ትመልካ ዓንዲ ሞ ምሻ ኣለካ ሲ ኣብዛ ልበይ ድያ እትው ኢላ እታ ስማዕ እዚ ግልግል ይኹም ማለት እዩ ሕጂ ንሕና ፍፁማን ስለ ዝኮና ክሰምዖን ኣለኩም ኣይበለናን ብዙሕ ሓሊፍና ንሕና እውን ግን ከምኡ ክትኮን የደለካኒ ከምኡ ትኮነ ኣይደለካ ከምኡ ትኮነ ኣይደለካ ነዊሕ ጉዕዞ ዝሓለፍናዮ ንሕና ላዕልን ታሕትን ክትሓልፉ ስለዘይ ንደልና ንምህር ዘለና ብሳዕ ዓይኒ እንድ ትረኣየ እንደላ ገለ የለን መጀመርያ ልብኻ ፍቕሪ ኣምላኽ ይሸፍኖ ዝያደ ኩሉ ኣብ ሂወትኩም ዘንባዓኩም ጥፍኣት ነፍሳትን ፍቕሪ እግዚኣብሔርን ጥራይ ኢኹም ኣብዚኣ ነገርክኹም ዘለዋውያን 25:17 ንርኣያ ዘለዋውያን 25:17 ኣብ ዘለዋውያን 25 ቀሲ ለምህር ስለ ዘለኹ ከምዚ ይብል ኣነ እግዚኣብሔር ኣምላኽኩም እዮ እሞ ሓደ እኳ ንብፃዩ ኣይዓምፅ ንኣምላኽ ዳ ይፍራሕ ንብፃዩ ክፉ ኣይግበሮ እ ንኣምላኽ ፍራሕ እንታይ ማለት ንኣምላኽ ትፈርሕ ክፉ ኣይገብሮ ንሰብ ብፃይካ ከመኒ መኒ ብፃይና ሰሎ ኩሉ ሰብ ኢልዎ ኩሉ ሰብ ብፃይኩም ክፉ ኣይትገብርኒ ንዝኾነ ሰብ ኣብ ቤተክርስትያን ይሃሉ ዳግማ ይወለድ ኣብ ስራሕካ ዘለዉ ሰባት ኣብ ትምህርትካ ዘለዉ ሰባት ኣብ መገዲ ትረኽቦም ሰባት ክፉእ ገብራ ይለዓልኒ ንኣምላኽ ትፈርሰ ብመንፀር ኣምላኽ ንሰብ ድርዮ ስለዚ ክፉ ኣይገብርኒ ኢሉ ዘለዋን 25 42 43 ኣብኣ ኣብዛ ምዕራፍ
أربعان كتير أربعان سلستن كم زيبن كم مدري قبض زوج أكوهم باروتي كم مدري قبضي زوج أكوهم باروتي يومه باريا خمسية أي شيءتو أبرتك أي تجزء أيوم نعم لا كان أفرح لك نت باريا ناتكاسي لك أتبي كاس أي تجزء أيوم أي تسرات أيوم أي تج أنكو إيه نعم لا فرح كفو أي تكبره بمن فتك علو تسرات يوم تلخا تج أنكو تلخا أبتحتي خاص لزلو تسرات يوم تجأنقه تنشوه تكافؤه تعلتته كل حلف الله كاس لزخنه نعم لا يتفرحني خب حكي أي تفرحني خب تجأنق يوم تبصج يوم تصدد يوم كل حلف هذا خس لزدلسو نعم لا يتفرحني خب حكي يا قل سبات كباخم سلزدليا سن وين السخاء خباخ سلزدلي بكل حلف هذا مسرت أي مش إن نسب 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 أملاخ ده سيبلون نعيد فرحاني خايز بلك زمن غير يوم معلتها تغير يوم جزيها تغير يوم أملاخ هيك غير بخمة فوتت لكم سب كسرات يوم تريو كشان خ جنزب هالوامو ما كنا هلوا كذا هلوا تمرعوه هذا يشتي وين جلوا خون خير هذا خاب أقول له تملي قد ما سخون خير قال بكا بلا عنا نعم لا خفر حديلا نعم لا خفر حديلا أب جبتي إذا أتنا لجزي أب جبتي نبر كل جزي قبي عسر تجلي من عمتاسي مجمرة زعاتنا اللوجزي مستبيت خرسانة أوزن برا اللاد اللخو أنا والحد أتوي بالنان بعد بيتي سرحني راشعو عرب سلة ملكو سرحني راسي أنا إزك عجيد قرمنا تندو موزا تمسا نمو أعتقد ميتكوف تبلا سو انتهي دقات القصن دقات هاي ناقن قبل وسخي خطوس حجي تمالي سخري أخل اللخو مالتي داس وقتاي سيقال حلفات أسلا زلك أدولك كل جرح حلفة تصل زلك، سنسب كذا سرط يو، كتوج النخو، ونعمل خيط فرحني خبحك، نعمل خيط فرحني خبحك، جرح حلفة تصل زلك، أبصر حدر دحرك الرئينا، لكن إشتى ويت مرت سنحن، ويجنزب سنحن، ويزن نات سنحن، ويبعلي تنقل، نتور تبعت هيد جبرو، فرحت أعمل خطري بالله، وتبعت هيك خم ويجلا تمرتي، جلا سراح، ويجلا حلفة سنحن توقال مستيتي، نعمل خيط فرحني خبحك، زكو حلفة يو، كلها وتقليزي. يا يا سلازي تخليت بارتي اتو دلا كفو اي جبروني لسان كفو اي جبروني سالساي سالساي نعم لا قد فرح سب كل شعب صق املاخ يسمعك يصلي يصلي نعم لا قد فرح سب يصلي 10 دقيقه 4 دقيقه كل 9 دقيقه قام عقمو كن ان هيوتو يركب اي كل شعب كم تعمتوا يدبلنا دفاري لين أملاك دي فرح تم كحتنيا تعبتنيا كأنني أفلنا زقني يصلي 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 أبزي مزمر سمانة شديشان عصر تحدى عن تيري أني رمو خم بلكم سكي مزمر سمانة شديشان عصر تحدى وقزي أبي هير بحق خامين تغمى لأن اسم قد خام هارني سمكا خفرهن لبيات دالو طيب لو نعها كفر حكا دليل لخمو يتقلي هاللوخ لبي بادالو تالي مسالي سال سامعنا بعلي يفلت اي تبالي لك ما قد خانا املاخ ركوب لك تي ناملاخ فرح بعلي يفلت اي تبالي ما قد خانا املاخ دالو لك يتقلي جنزب هاللو تمرت هاللو سرح هاللو نقر دحك حزوز قبع هاللو نساخ اخمو يهاللو يتقلي تاقوال نسي تتقلي تو تبعتك يا ركبوه أبتدى أملاخ زمع قبيا. ريلي نأملاخ دفرح سمعلتي. نيب حكي نأملاخ دفرح تداقينا. نيب حكي نأملاخ دفرح تداقينا. يصلي. عويلهم كيصلي يخليهم كأسيلهم يصليهم كأسيلهم كيصلي يخليهم عويلهم يصليهم. رأسهم قلنا أملاخ كركو وخلوهم طريقهم. فلو جبريو يتجاجي فلو جبرة.
كتل زيك الفترات يلن انساتات كم تشلي مسحق رزاربنا انساتات كي ترفع أملاخ دمتون كم سمعي زاربنا ببترد أنز بس حنقن أملاخ زبل حلنا اللوو كلاتون حيلون يكون دو كده تفر يكون انت عيتين يكون يوكل يسقعنا بأملاخ الزخول كله إمر جنس قال هدو سعقات إموه ويقال هدو سعقات إموه لسلو يكون كنو دلوخ يوتو سيارك كباي تقولوت مالت وقعي كإلنية مالت يا ترقما قولت مالت كحان تقري كمان مسكال إيه تقري سيخت قاتش أصلا تخل أقري نقري قاتش أيو بعد موتونا اللو أنا كإلاني زاهي وتيما رأسي كسأل رأيك إلني إنكا إلكا رأسها مركا تقولوت قوة ترقم رأسها أملاك مركا بيحان ترقم كومي يوزن أملاك تفرس زن أملاك كبر دلوز يا يا ناي تصقات مرتي مسوسنا سبعتا يدرا هذا انا حقله قال يوم كيدوم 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 صلوتنا يدلني كو بصحه كله بعدنا نغبر له وخا املاح ودي وي بعدنا نغبر كله بعدنا نغبر املاح يدلني حجي نوي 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 كوم يكونن ودي وي موي نادبلنا غير وصل خد منفس مانيفيست نغبره تاع املاح زغبلو نادبلنا بر املاح املاح دي بليوت كامو عسى خب بحرت وتي اخي لواي ناتو من شاسي من شاسي تمن كاب حمد تأليخي داريخي وناتو سخب اللي عتنا جيرو هو انساتات كاب سعر تأليخين مودا اتنسي من شان سبك اخا املاخ توشي اخي لوي من شاسي تلزي كدوسان نا املاخ فرح الله اشي يتسليو مالتي يتسليو ربعي ربعي بما قد املاخ كخير زقادل ابقاد لدلو سبي تهي وتوسي كم شاو مزيكو ناس بما قد أملاك خيري زقادل مزمور ميتن عسران شمونتن كاب حادة جميرنا نرأيو مزمور ميتن عسران شمونتن كاب حادة جميرنا كرئينا نقزي أبير زفر إلو جميروا بما قد زمال على سب بطيق إيا داو كاخت بل إخامو بطيق دحان كتركمي خزا عصبي عصبي سبيتها وش تبيتك كم فرايت وين تكون وللك أبزر يا معدخة كم تخلق أولع خونيا إن هنا أملاخ زفره كم زيلو خبارك زي أبير كابتعون كبارك كخل المعالتاتي وتكسلنا يرسالين كتريخة دك دك ها خطرئي سلام ما بلع الإسرائيلي خون تاي لو قلنا أملاخ زفره بما قدو يما لنس بحصاب يما لنس تان دي قبرنس فقط أملاخ دي أيكونن كنتري مخرى أملاخ دي أيكونن أجند أملاخ دي زيان قبرا زلناي perfectly بس نقدر زبل ده الله خلونا ما بس حتى كن حتى تطلعوا كزار زار كجبر كخي كورس فقاعد أملاخ تمسي يقتو كحساب أملاخ ديو كوتا رؤسوسي كم زي كأن فلت يما أكلون أملاخ نقرات يما أكلون أملاخ نقرات يركبون أملاخ نقرات إلو تايلو عاتي ولو نقزي أبير زفره بما قدو زمالا نسب بطس نقزي أبير زفره نقزي أبير أب قمت دقتوي مسعى قدس حدا قزي أبي أقوك زارب كله أتعياسو لنا شو نعم لخ أب قمت دقتو ما قد بايت خدير بزنس ما نصف الله إلي شعوه صباح أب كم زي عد خينا نقيد أخ أم لخ دبها لنا إزي دا أخم يقولون كما هزابتم على نسخم تخونير أم لخ تفقدوا بابلو يؤتوا وبانا أم لخ لكاكو أما أكل بقتو أم لا اختفقدو بيوت كأتلنا سي باتي حنا خمال لسينا كان محير فلتت كان محير فلتت قال يوم خارج أم لا خيتي ولا كله تايل حنا هون نقورو لكو هو وينو الفلت بزي أم لا كان حنا نقبرين خلينا كابتي زقر وكم نحنا سلف كونفيدنس يبلنا قاد كونفيدنس دلنا نقيروكم كم زد يكون اس كم زينات ناسرا أنت أخذ كل سؤال لها خمسة بيدي لنا حدا كم زد أخذ للكاري خادة لك هم زي أسباق ألا هم دي كم زي أيلا كم زي هم زي أدبالة كم زي أزبالة قدسان تأخذ لكم دليل أب سودان حدا قزية تقبرة كنقرأ لكم حدا يخيدني روسي لما يخيدني روسي لما نب كاب جزا وتي كلت أمن تخا أمن صاني راسي نبي خن دا عيل ول قوي تعرف قدوس نجزا جزنا هنا بعدي كل حد بس لا تلف الله
سمح أنت خا قويتا قويتا خد لا زاك زاكن أتوه أمبري لون عيدو مالتي دحار بس لني أبقله وعلن دين كمل لسه خلوه تعرفكم إيو السوق من الناس كله سبات كبعض صني حمص كتعرق قبل نعوس حيت التحدي مسهره مدم دم كل تجين رخيبنا إلهم ما تحا حصل لكم يوم كاب حكم النام الناس نيرو نبي خدا أتبلوس قويتا تفقد وس جزايل وعي يركبوا نجاراتنا أملاخ لكم الله يركبوا نجاراتنا أملاخ يركبوا نجاراتنا أملاخ كابت زجر مكم هذا جزي هذا سب عسر تخل تخلص نيرو زين عسر تخل تخلص ناتين أبتنا تخلص تقميت دك سنيرو أبتنا تخلص تقميت نيرو عسر تحدي اللي ركبك كله قوي تيرو ركبك كله عم لخد فرح بحكي ده حار تايلوسي سرقت ما تيوم كله تجزا عسرت حد يأخذ لهم مس نبروت عيتن كفون نتانوس زلوا كحكيهم تسألهم بس هو قويتا تاي دا تقول سوا أنا دايلو قويتا أمور نديلو تنا عسرت حدا أركي كاني حاليا تعسرت خد تجن أنا اللي في الكار بطل زبالك تقال الصمبر زي أحمد مسحق لكم بقى أخن عاطينا دمدبكم مدبب لكم مجمرة ساعات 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 سمعنا أقل قلة تحرقنا بحط خميخ مسكاب بحج مالي زي أخس عاكم حدا سرائيسي أمين بعد الجزار يرو كلاسات وزحني روونا إذا مسجات أمو كلاسات وزحني رو كله خسر خلوه سؤال ريوهم صدق الريوه كله خسر خلوه هجرشت حزب ما خلوه سكور سخ أنا تادك إسلاز نبرة فرناش أنت تقول ولد دحرية أم كيدو ديه أبي تلاقي نبي خد عطولوس جزانا غير على نايلة إيه إلو ميلو جزانا غير حق زوكم أنا خا إلو دم أنت هيك من دليل كدسان تا مستر عود يا مستر عود حدار استمر عو نيجي استمر عو كلا أي كفان مالتي زيا أبي استمس كان يخون أبزيا نلوم معلتي كان ودينا تبارك أبونا مسكنك باسم يسوع كريستوس لزو على النجزة مسكن كبر خلص خوست آمين. استفلالي حاناتن أميون فلتأتك على الأملاخ زحزت ورحاوت متحيط برهان المركاب بالسعد تليفون وإيميل توكوسنا. بهواري عن الشم تداليو زلقاء فيديوتات باقو متانك متساكو نزاقيا حساندو وإذا دول دوقو نصفحك على تقفل تفنس التدليو كيبرون منيستري سكول @gmail.com بمصحف وي مجدد حرقات كيبرون منيستري .com نايمس قبع حبريتاك ترخبو وي ابتحت زولو لين بمتقام تمرت مصحف كدوس كتمس قبو كم اتخلو اند حبرنا كم اون بهواري حنشي مستدالو مصحفتن سيديتاتن نمركب بزاب سكرين زولو تليفون كتري رخونا إذا نايت أجا أجل كلود نبزحات متان كبتسه الجامكم بالمركات خفال إزبرخات كتكونوا التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متان كتكونوا أب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزي أب سكرين زولة تليفون لخبنا نسخاتكم بروخاتكم.